اتنا زور دا کرنٹ لڳے کہ پورے گھر دی بجلی آف تھی ڳئی، مین سوئچ آٹومیٹک آف تھی ڳیا۔ تاں ول اماں سائیں نے ٹافیاں گھنݨ کے یعنی چاول کیا نہیں رکھیا میرے؟ میں رکھیا، میں کجھ کھا ڳیا، میں کن پتہ۔ ایہ حیدری کھادا، اس ٻیا کون کھاندا؟ بدتمیز کون کے؟ میں وی اپݨے لکا رکھیا، میرے کوں پتہ کہ نہیں بس۔ اے میرے نال 420 کریندے۔ میں ہن نال اے ݙیکھو، روز رات والے چاول خراب نہ تھئے پئے ہوون۔ تے لکا میں اے رکھیا، میں پتہ ہی میرے کتے کینا بچیسن۔ میں انہیں کوں گرم کر گھناں، چیک کر گھناں کہ صحیح ہے یا کیا نہیں۔ یمی، بالکل ٹھیک ٹھاک ہے۔ میں انہیں کوں گرم کر گھناں، میں ناشتہ کر گھناں، میں کم دی واری وی میری ہے، میں کم کر لیں۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے سے تھا کہ شروع۔ تاکہ جنہاں کوں پتہ ہے پیا، میں اجازت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ، ٹھیک ہے۔ ویڈیو کوں لائک we کر گھنو۔ تے اتھاں کریندے سے اڄ دا ولاگ شروع۔ اڄ ٻہوں سارا کم ہے وچ، او تاں تہاکوں پتہ ہی ہے پیا جیڑھے گند۔ جیڑھے میری واری ہووے، ہن جیڑھے رجا پیا تے گند کریندے نے، برتن نہیں کھوئے تے جو کم تاں ہی کرنا ہے۔ اڄ والا گند صحیح طریقے نال کر گھنو۔ خیر، میں پہلے کریساں پیٹ پوجا، ول کوئی ٻیا کم دوجا۔ تاں گیس وی ڳئی نہیں، تقریباً کیا ہوسی ہے کہ میرے کوں سلنڈر تے گرم کرݨے پوسن، میں فون رکھ گھناں، بلکہ تے چاول گرم کر تے کھا گھناں، ناشتہ کر گھناں، ملدے سے کم شم کرݨ دے بعد۔ ویورز، میں آکھیا تساں ہی ݙیکھو ٻیٹھے، کیا تہاݙے کول لکا تے چاول گرم کراں۔ آکھیا تساں ہی ݙیکھو چا۔ اڄ میں ݙوجھی ڳالھ ہے کہ اپݨے نہوں وی کٹݨے، نہوں کٹݨے اڄ میں، کیونکہ ایں ہتھ دے ݙیکھو، ایں ہتھ دے ݙیکھو، تاں میرے کوں اڄ کل آپ ہی خار آئی ودی، خار ایں آئی ودی، ٻہوں زیادہ وݙے تھی ڳئے، انگلی کولوں وݙے نہوں لڳدے۔ تاں میں انشاءاللہ اڄ اپݨے نہوں وی کٹیساں۔ بوٹیاں شوٹیاں تے چاولیں وچ چݨ تے کھا ڳئن، آلو بچے پئن یا کلے چاول۔ میں رات کوں اٹھیم پاݨی پیوݨ کیتے۔ میرے کوں اتنا پتہ ہی پیا ہے، حیدر صاحب سویرے دے چاول بچے لاتے ہن تے بچاون۔ حالانکہ زینب ہنے چاولیں وچوں وی میرا حصہ بݨا تے رکھیا ہاسی، او کھا ڳئے۔ ونڄ تے انہیں کوں سرپرائز ݙیندی ہاں، میں آہدی ݙیکھو بھائی کیا آہدن۔ میرے کوں لڳدا ہے اڄ کل گیس ہی رکیا پیا سلنڈر۔ کوئی بھروانا پوسی۔ تے میکوں آہدن توں ہی بے ایمان۔ میں بے ایمان تاں بے ایمان، تے میرے نال ہی بے ایمانیاں کریندن۔ فون دی بیٹری وی لو ہے۔ ہݨ دیر تک روٹی میں کھاساں، فون چارج تے رکھیساں تے باقی دا ولاگ بعد وچ۔ بچو، بچو، تم لوگوں نے میرے لیے چاول نہیں رکھے تھے نا؟ یہ دیکھو۔ لکائی کھڑیاں، میں پتہ ہے ساکوں۔ حیدری، حیدر یہ دیکھ، نیندر ہے حیدر کوں۔ تساں ولا ہا، میرے کیتے بچایا ہوئے، میں نہ لکاواں تاں میں تاں ایویں روندی ودی ہوواں۔ خیر بس میں ٻہہ تے اتھاں کے ناشتہ کر گھناں، بلکہ پاݨی وی چا گھناں۔ جے کھاوݨا ہو تے بسم اللہ، نہ تے میں کھا گھناں۔ اڄ کم وی ڈھیر کرݨے، کیونکہ تہاکوں نظردا پیا ہوسی اتنا سارا گند تھیا پئے۔ ساریاں صفائیاں میں کرݨیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں آکھسو پلیٹ اچ پا تے کینی کھاندی پئی، کیونکہ کم میکوں آپ کرݨا تے پلیٹ پیساں چاساں او خراب تھیسی، سو ہی کھا گھندی ہاں۔ چمچ تاں اوویں ہے پیا، ول ایکوں دھو تے رکھیساں۔ دھوݨے وی اڄ سارے برتن میں، برتن بلکہ امی دھویندے رہندے، تے باقی کم تاں میں ہی کرݨا۔ خیر، بچت، بچت کریندی ہے، بچت۔ Good morning, viewers, کیسے ہیں؟ Good morning. Good morning. اور جشن آزادی۔ جشن آزادی مبارک۔ اب بجاؤ۔ اور بجاؤ۔ میرو تو رہ ڳئی۔ میرو، آپ بجاؤ۔ اور میرو کا پھٹ گیا۔ سویرے سویرے نال باجے نال گڈ مارننگ ویور۔ سویرے ہی نے میکوں اٹھایا۔ کل وی، اڄ وی۔ بس۔ صفائیاں وی کر گھدم، خود وی فریش تھی ڳئی ہاں۔ تے مزے ݙٹھا ہوئے ٻال کتنا تنگ کیتی کھڑے۔ میں فریش تھی ڳئی ہاں تے ٻال کتنا تنگ کیتی کھڑے پئے۔ چھوٹے موٹے اتنے میرے دوست ہیں۔ آپ یہاں آپ کے دوست ہیں نا، میں بھی ہاں آپ کے دوست ہوں۔ اے گھن گھن ݙے، بھرا نے وی۔ اے گھن۔ ڳلی اچ ویورز گول گپے والا آوے تے ایویں گزر ونڄے، اساں گھنوں نا۔ اماں، اماں، گول گپے کھاندی؟ کیوں، وصل نہیں رو ݙیندا؟ وصل میکوں گیس کر ݙیندی۔ نانی میری کوں گول گپے نہیں رو ݙیندے۔ بس ہے ہݨ۔ سر، تہاکوں میں گڈ نیوز ݙیواں، اڄ میری نانی اماں آئی ودی ہے۔ اماں آئی ودی تاں؟ آئی ودی؟ ہاں۔ آئی ودی ہے، میں میری اماں دی آواز سݨ گھنو۔ نانی اماں، میں نانی اماں کوں سݙیندی ہاں اماں۔ بس نانی میری کوں ہے شوگر، میں آکھیا ول نانی کوں اڄ پھکی چاہ بݨاواں، پلاواں بلکہ۔ بسکٹ ݙتے وی نال، آکھے بسکٹ مٹھا ہے، توں کھا۔ واہ اماں، مزے کروا ݙتی۔ اللہ دے ناں دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، میرے منہ وچ بسکٹ ہے۔ میں تہاکوں ݙساوݨا اے چاہندی ہم کہ رانی ہاتھ دکھا۔ 15 والا اسپیشل تھا۔ زینب کوں لڳے کرنٹ، اتنا زور دا کرنٹ لڳے کہ پورے گھر دی بجلی آف تھی ڳئی، مین سوئچ آٹومیٹک آف تھی ڳیا۔ تے علماء سائیں نے ٹافیاں گھنن کہ شکر ہے بچ ڳئے، موئی نہیں۔ تے اساں ٹافیاں ونڈ گھنوں۔ تے زین آ جو ٹافی بانٹے۔ اچھا، تے میں بانٹوں گی، آپ بچوں کو بلا لو۔ ٹافی لے لو، سب کو دے رہی، دو دو لے لو۔ اوروں کو بھی بلا لو، اور کو بھی، آ جاؤ، ٹافی لو۔ دو ٹافی۔ ابھی آپ کے یوٹیوب پر چینل کا کیا نام تھا؟ آپ بھول گئی ہو، دیکھا بھی نہیں ہے۔ نہیں، بھول گیا تھا مشکل سے۔ میٹھی سرائیکی HZ۔ ٹھیک ہے۔ جی امی، آندے پیا۔ جی ہاں۔ علی آ جاؤ، لے جاؤ۔ اور کوئی آئے تو اس کو بھیج دینا، ٹھیک؟ ماہری کو، ماہری کو بھیجو۔ مارو، ماں نے لے لیا۔ ہیں؟ ماں نے لے لیا۔ ہاں۔ کوئی کیا نہیں امی۔ ٹافی دوں؟ یہ لو۔ بھیا کو بھی بھیجو اور ہے۔ آ جاؤ، ٹافی لو۔ دے دو۔ ایک ایوب کو۔ خالی ہے، یہ دے دو۔ ایک خالی ہے۔ مجھے دو۔ یہ لو۔ آپ کو بھی دو۔ یہ لو۔ یہ لو۔ یا دو۔ دو، دو، دو۔ نہیں، اس بھیا کو دینے دو۔ دو دو نہیں، اب ایک ایک دے رہے ہیں کیونکہ بچے زیادہ ہو گئے ہیں۔ ایک ایک۔ یہ کس کو دیں گے؟ ایوب کو۔ جاؤ۔ اور علی حمزہ کو۔ میری تو دے۔ کس کو نہیں ملی؟ آپ کو نہیں ملی؟ ایوب کی۔ ایوب۔ اور کوئی ہے؟ اور کوئی ہے گلی میں؟ دو بہنیں۔ ہیں؟ ہیں؟ میری دو بہنیں۔ آپ کی دو بہنیں؟ یہ مہک کی، کہو حجاب آپی بلا رہی ہے، مہک کو بھیجو۔ اور امی تہاݙے کیتے بچیندی آں۔ آندی پئی آں۔ ڈھیر ساریاں بچیاں لاتن، ویورز، امی ہوݨی کوں سارے کیتے پتہ نہ تھی۔ میں نے اے تلا لاتی، اے تلا بچیاں کھڑے۔ اور کس کو چاہیے؟ اور دے دیا ایمان کو بھی، مہک کو بھی۔ کنزہ، یہ کنزہ کی، یہ اشفا۔ اشفا کی۔ زوہان، ارشمان۔ یہ زوہان، ارشمان اور مما۔ یہ کتنی ہے، گنو؟ ایک، دو، تین، چار، پانچ، چھ۔ آپ کی یہ دو ہیں، یہ دو آپ کی۔ یہ جیب میں ڈال لو، جلدی سے آ جانا، پھر اور بچوں کو بلا کے آؤ۔ میں تب تک مما کو دے دوں۔ دیا آپ کو ٹافی اس نے؟ آ جاؤ، مہک کو بلاؤ پھر۔ کدھر؟ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، آ جانا کھیلنے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا بن رہا ہے آج؟ ہیں؟ میرے ساتھ نہیں کری۔ جو چیز میں نہیں کھاتی۔ کیا؟ استغفر اللہ، ویورز، اربیاں پکیاں کھڑیاں نے۔ کیوں؟ نقصان تھی ڳیا کیا؟ جی۔ اللہ خیر کرے، استغفر اللہ۔ اے رے دیکھو۔ آٹا کو۔ میں تاں روٹی کائنا کھاساں، میرے کیتے انڈا بݨایا چا۔ میری اماں سائݨ کیتے دعا کیتی کرو۔ اماں سائݨ دی طبیعت خراب ہو، سکن دا مسئلہ تھیا کھڑے، الرجی تھی کھڑی ہے، تے اکھ دا وی او تھیندا پئے۔ اکھ نا اماں سائݨ دی ریڈ تھی کھڑی ہے۔ اے ݙیکھ گھنو، اے پورا دوائیاں دا ڈبہ ہے۔ اے ٻیا نویاں اے آ ڳئے۔ اے سکن کیتے شاید کوئی ڈاکٹر نے لکھ ݙتا ہوسی۔ اے تہاکوں ٻیاں کیا کیا دوائیاں ݙساں، تے دعا کیتی کرو اماں سائݨ کوں، اللہ سائیں شفا ݙے۔ گڈ نائٹ ویورز، ٹائم تھی ڳئے تقریباً 11:30 دا رات دا۔ روٹی شوٹی کھا گھدی ہم، ارویاں نال انہاں کوں چنڳیاں لڳیاں ہن، کیونکہ ارویاں نال ہی روٹی کھادی ہم۔ تے امید کرینداں تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ولاگ اچھا لڳا ہو تے میرے چینل کوں لازمی لائک، سبسکرائب، کمنٹ، شیئر تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ملسوں ہک نویں ویڈیو دے، تب تک کے لیے اللہ حافظ۔ میکوں پتہ ہے تساں آکھسو اینڈ اچ ہمیشہ ہی آن، تو کیا اثر پوندے؟ جے کیتی ودے انہیں کوں نہیں میں آہدی پئی، جے سبسکرائب نہیں کیتا ہویا انہیں کوں آہدی پئی ہاں، کیونکہ میں خود وی ݙیہدی ہاں کہ not subscribe views زیادہ ہوندن، تاں مہربانی کیتی کرو۔ اللہ حافظ۔